سڻ شان. ادا اها ٽوپي سائيڊ رک جنهن کي پئسا ڏيڻا هوندا هيٺ ڏيندو مولوي صاحب کي. ماشاءالله الله خوش رکندو. ڏيندو ته هئين سائين غلام مصطفيٰ پئسا ٻين جو ته هئين به قسم ڪيل اٿندو ته هئين ڪيرو ڪونه تنهن کان سائين هيٺ پئي رهي. ڇو جي ته ڪو ڳائڻو اچي ها نه پوء ادا هي مووي وارا هيڏي ته منهن ڪجان مووي وارو ڪوڏي منهن ڪرائي. سمجهو ٿا ناراض نه پوء ڇا ڪندو ڇو خبر اٿس ته اها مووي متان مون واري ڇوري به ڏسي وڃي رن به ڏسي ته ڳائڻي کي پئسا ڪيئن ٿو ڏيان ناراض نه ٿجو پر دين جي پاسي ۾ لڄ ٿيندي آهي حافظ قرآن جو ختمو پورو ڪيو هوندو مان ڊڄي ٿو ڳالهه ڪيان ته ڪو 5 10 هزار ويچاري کي مس ٿيا هوندا. سائين غريب آهيون 500 رپيا ڪڍندي ڪڍندي هوندو نئون نوٽ پر ڪڍندي ڪڍندي ڪراڙو ٿي ويندو کيسي مون نڪرندي نڪرندي ڪراڙو ڪري ڇڏيندوس معنيٰ دين جي پاسي ايڏا ته ڀلا هو پيارا دوستو دين جي پاسي لاڙو ڪيو هي اهو وقت پيو ٿو هلي هن وقت ۾ پنج وقت نماز پڙهو ابي امان جو ادب.